كما يتغنيو خبرات تخلالت مدبنا زي بوب channel إثيوبيا ناتدالو زقرب لكم مدب تمرت سنبتيو أمنا يلون مدبنا دما مبرر بعي كفال حيزنا لكم قريبنا لنا على سدما أتن هاجرات بزبل قدام أي كفال مالتيو حيزنا لكم قريبنا لنا خسافة ساعي مدبنا مسانا خصنحو أن أقدم أنا أمام في الساهي مس حويتو تفونكم مس حفتي عمسالج كبدب مخاني بمجمرة تعويتنا خبيركم سلز مساحهم جزابير يبارككم قبل فتو بمقصال نايلومي كما تو تقصنا استوهبنا عبدان المعرف شعات تفقد 14 تخون كم زد ما ينبب كلاتهم احزابن وغناتن قانقوتاتن كغلغلوس غزاتن كبرن منغساتن نوتو هبو غزاتو زي حلف زلالماو غزاتيو منغستو خاكتو ايكتفنيا يبرمو غزابير ما خلنا ترخيبو من تخمهرنان من تخم كمرحنان حتر زبل صلوت كنصلينا نصلي أب سمايات نبر قدوس እግዚአብሔር አምላክና ሕጂውን ስለ ዘሃብካና عدل ሕጂውን ስለ ዘሃብካና ቃል ነመስክነካ ሕጂውን እግዚአብሔር አምላክ አሞንጎና ተረኺብካ እዚ خبر ቃልካ ክትገልጸልና ከተምሕረና ከተመርሐና ለምን ጎይታ ኣብ ዝተፈላልዩ ቦታ ኮይኖም መደባትና ዝከታተሉ ኣሕዋትን ኣሓትን ወንስኻ ዝቃደ ዝክትገልጸሎም በቃልካ ሓሊፍካውን ክትፍውሶም ንሕቶታቶም ኩሉ መልስ ክትከውን ለምን سرفك زينا ساعتنا نسخباركو بقولتنا مدحنا يسوع كريستوس سم آمين. كبرات تخطات ملمنا قد من مجمرنا خنا زاخركم دلي نجرالو نسدما نزلكم رئيتو ويحتو بعبت مسكو تلفزيون زلوا على الشعب وكتلو خلنا خمن تقولوا تسعتفتنا يزمدبون كتكونوا كم تقولوا إن حبرنا نبت برنامجنا خنا أتو بارلومي كمتي قدمي لزبلكو اتن هاجرات زبليو جيتي ناي اغزابير علامه ندك سبات سناي اذا سناي زخونه ناي اغزابير علامه ابقالو بفلاي دما ابتن ابوكاليبتيك بوكس تبايلن سوعا ابتن بيت دانييلن ابتن بيت راين غليصو وي نزاب حاتيات ترامس العالم نزاب حاتيات تطفئ زلا نزاب حاتيات ناب زيكو نامناي موت كودنا تخيل زل العالم ذهبونا اغزابير مفتح زغلص يز مصحفت سي نغرا منغدنا خنببون كنصنعون يغباناي نزي مفتح زي نخمت مخنيال زخونه خا ويدما بزعبه حاتيات بزعبه مسرت كا زلخاب زفطرت مصحف كا نريو نغر الله زفطرت كا انا زخلو انتاي مفتح زليلوس نمنتاي شجر سلازلي اتشجر كا ابي يزلو زبل حتوتات كله زملس عب زفتراتيو which is nice woodcut دحريون woodcut سقبرو حاجة جيجاتات بمولو زاربنا ما بزعبا زفتراتي مولومي بزعبا زن خالقتن عب زفترات استقبرو حاجة woodcutاتن كن رينا خصفت عين مدمنا مسانا خصانحو دقيمنا نعدم حراين بار نابتنا مجمريا حتوي كعاتو خلقو منغستات معاسين تمسريتان برقص عبز مدري منغستات بممسراتو زي ما ازاز ديو اذن منغستات بممسراتن كبحقي زمصو صعبين اللودو عبدك سبات زمصو صعبين اللودو اسون تايو كابزن منغستات كاب وانا زمسرتا حدا نيمرود زبحالي ماني نيمرود ماني انتايو مالك اوخا كابتناتو مانت كنمهارو ነገር انتايو زبلن كارو تعطات مسكي نزرارغلهم ماشي منغستات مجمريا እግዚአብሔር አምላክና አዳምን ሔዋን ከፈጠር ከሎ ገዛኢኦም ማሐዳሪኦም ማን ይነሩ እግዚአብሔር ባሕሉ ይነሩ እና ዳሓር ግን አይተብልዑ ዝተባሃርዎ ዝተአዘዝውና እግዚአብሔር ትእዛዝ ገዲፎም ናይ ባሕሎም መንገድ መስከዱ ግን እቲ ናይ እግዚአብሔር መንግስትነት ንመን ሕሊፎም ሂቦሞ ትገዛኢኦም ማን ኮይኑ ንሰይጣን ሕሊፎም ባሕሎም ሂቦም ማለት ይና ሰይጣን ድማ
ናያቶም ታ ምድሪ ገዛእ ሆይኑ ዛ ምድሪ ናባላሽወ ብዙሕ ነገራት ናብጽሐ ከም ዝመጸ መጽሐፍ ቅዱስ ይገልጸልና ኢና እንዲያውም እግዚአብሔር ባዕሉን እዚ አዳምን ሔዋንን ብዘይም እዛዞም ምክንያት ዝተዛረቦ ዘረባ አለው ኣብ ዘፍጥረት 3 ካብ 16 እስከ 19 ኸይና ክንርኢ ከለና ነታ ሰበይቲ ከዓ ሔዋን ማለት እዩ መከራኽን ጻዕሪ ጥንስኽን ኣዝየ ከብዝሖየ ደቅኺ ብጻዕሪክ ደቂቅ ብጻዕሪክ ትወልዲ ኢኺ ድሌትኪ ድማ ናብ ሰብኣይ ክኸውን እዩ ንሱን ክመልከኪ እዩ በላ ንኣዳም ከዓ ቃል ሰበይትኻ ስለ ዝሰምዓኻ እሞ ካብታ ኣይትብላዕ ኢለ ዝኣዘዝኩኻ ኦም ስለ ዝበልዓኻ ምድሪ ብዛዕባኻ ርግምቲ ትኹን ኩሉ ዘበን ህይወትካ እንጀራኻ ካብኣ ብጻዕሪ ክትበልዕ ኢኻ በሉ دحر ያው እዚ ነገር ናብ አዳምን ናብ ሔዋንን ከም ዝመጸን دحر ድማ ዲያብሎስ መሞት ሳይትሞቱን ይኹም ዝበሎ ግን ድማ ዝሞት ናብ ደቆም ከም ዝመጸ አቤል ከም ዝተቀተለ በሐው ቅድመ ህዝቡ ጠቂስናዮ ነርናና ነዚ ሲዒቡን ምድሪ አካይዳ ካብ ናይ እግዚአብሔር ገዛኢነት ናብ እንደገና ናይ ሰብ ንጉስ መስራት ተጀሚሩ ካብዞም ነገስታት ከዓ ብዙሓት ሓጢያት ምክንያት በማይ አሄ ከም ዝጠፉ ካው ኖህ ድማ በዚ ካብዚ ንእግዚአብሔር ተኣዛዝ በመዃኑ ካብዚ ነገር ከም ዝደሓነን ካብ ኖህ ቀፂሉ ዝመጹ መንግስታት ድማ አለው ህዝብታት አለው ኖህ ሰለስተ ቆልዑት ነይሮሞ ሓዲኡ ሴም እዩ ተኻልኣይ ካም እዩ ሳልሳይ ያፌት እዩና ካብዚኦም ድማ ካብ ካም ዝውለድ ኩሽ ኣሎ ወዲ ኩሽ ዝኾነ ናምሩድ ድማ ኣሎና እዚ ናምሩድ ዝበሃል ወዲ ከዓ ናይዚ ዓሌት ዝገዝኦ መሬት ድማ እንተርኢናዮም ናብዚ ሰናኦር ዝበሃል ከባቢ እዩ ነነዌው ናው እዩ ኣሶር እዚ ከባቢታት እዚኦም ክንርኢ ከለና ናይዚ ትውልድ እዚ ዝመስረቶ ከተማታት እዮም እዚአንና ባቢሎን ባዕላው ናብዚኣ ዘላ እዚ ከባቢ ክንርኢ ከለና መጽሐፍ ቅዱስ ድማ ናይ ዓመጽ ከባቢ ከም ዝኾነ ባዕሉ ናምሩድ ዝብል ቃልውን ዓመጽ ዝብል ትርጉም ከም ዘሎ ኢና ንርኢና ስለዚ ናይዚ ዓመጽ ኣብ እግዚአብሔር ተዓመጽ ካስ ኣብ መንግስታት ወይ ኣውልቀ ሰባት ዘይኾነስ ኣብ መንግስት እግዚአብሔር ዝመጽ ዓመጽ ይውና بقصدينت نايز صعبين عالمنا انتاي نارخبت مصيا مسنا እግዚአብሔር ዘለና ረክብ እንታይ ይመስል ዝብል ነገር በቀጻሪ ንሪኦም ክኸውሪው እዚ ግን እዚ መስል ናምሩድ ዝብል ቃል ናይ ናምሩድ ህዝብስ እንታይ ዓይነት ህዝብ እዩ ነይሩ ክንወድ ከለና መጽሐፍ ቅዱስ ዝገልጸልና ናይ ብዙሕ አምልኾ ዘይግባ አምልኾ ንእግዚአብሔር ዘይኮነስ ቃሉ ጣዖት አምልኾ ልምምድ ናብ ክርስትና ይኹን ናብ ዓለምና ዘምጽአት ከባቢ ከም ዝኾነት ኢና ንርኢ ኦኬ ናምሩድ ከተማ ሰርሐ እዩ እቶም ምስ ዝነበረ ኣብሲን ዓረብ ምስ ሰርሑን ንምሩድ ባዕሉ ግን ብዓመጽነቲ ከተማ ሰርሑን መንግስት ዝመስረቱን ሰባት እዮም እዩ ከም ተረዳእን ተቆይኑ ሓሳባትካ እግዚአብሔር ይባርክ ካብና ባት ሓፍናችሁ ትብሊ ሓሳብ አለ ከደ እዋ ሰብ መጀመርታ ከወድ ከሎ ከምቲ ዝራእናዩ ታዩ እግዚአብሔር መጀመሪያ መንበር ደቅ ሰብ ይሉ ለፈጠረ ቦታ ታይ ነሩ ኤደን ወዶ ስለዚህ ካብቲ መንበር እሱ ንእግዚአብሔር ብዘይ ምእዛዝ አዳምና ሔዋን ከወጹ ከለው አው ለዕሊኦም ካልእ ሾይሞም እዮም ማለት እዩ እቲ እግዚአብሔር ነኦም መንበር ይሉ ለፈጠረ ቦታ በምርጫኦም አው ለዕሊኦም ካልእ መንግስቲ ካልእ ኃይል ሾይሞም እዮም ካብቲ ገነት ወጽዮምና ዝገርም መጽሐፍ ዓለም ዚአሲ ዲያብሎስ እዩ ዝመረሕ ኩሉ ነገር ዝቋጾር እዩ ስለዚህ ብንናቱ መንግስት ተጋሊጾም ካብና እግዚአብሔር መንግስትን ካብ እግዚአብሔር ማሐደራን ታኤደን እንግዲህ መንበር ይደቅ ሰብ እግዚአብሔር ፈጢሩ ከሎስ ካብ አከነብሮ ይኻሉን እዚኦም ወለድና ማለት እዩ ናብ ኮጽ ከለኻ ቀጥታ ልቅበሎም ዘሎ መንዩ ናዛ ዓለም ዚኣ ገዛ ይዝኾነ ሰይጣን እዩ ማለት እዩ
لذا عزي أم حدرا سيطان كلو جن أدامن هوانين يبل أنا بتعمل لي جرمني بارت إجابير سي نفتا من جستناتو كمل سنة يوم ناولو إذن جنت عم مبرق ننوح مدر جزء مدر حملة أنهت مزحف ودشنا ينقرنا حلو تملا كروب إجابير كملان برنا دهراجن أو ما أهي دحر ما أهي كم لبلتيو إجابير كملو سدايو أن أدامن هوانين ناخدو أفتبرنا إذن جنت مسوات يغربون يروم من هالوقت يبلو من هالوقت هذا ما حلتسي نوزا من قصتي أنا نوزانا إجابير من قصتي كنعتي نابلو يبلو نيروم منا هسي وان وزفترس بمنصر رأي يوحنس عندنا نريزا لنا هنا سلازي زفترس مصحف كنا نري خلنا نرى يوحنس انتو يونيو عزيز أبرا يوحنس تايلو نتوم كافتا أم هيوت نمبلع عدل زرخو بزعان يوم يلو ودو إلو رأي يوحنس سلازي أم هيوت سي على يا ذا إجابير مجمرتان كم عدادر مدرسة لحبا نجابير محدارة تاري أم هيوت كانت على يا سلازي نكبلو لما تبص عن يوم إلو برأيك زهرة وكلو تسب كابد حر دنجنت بس جاجو نتيناي مدراوي زخانة حيلي عرسو أحلفو عبل حبة قطري تايخون مالتي تزعر إجابير يجبر له مالتي نحزي ولا كم تأنتو كم تنبأ كري خلنا سيم كام يافيت وادو دحر ما هي تعرفوا دك إنه مالتي كام يوازين كديزي كوش زبال كام يمتز كاب كوش كا نمرودي متز مالتي كام ببهار يتعين يرو كنا بالكلنا نه مستسيتي ومسخرة تاي تجرو يبل توم كل تدقو متيوم شافينهم السوقن كايدوس يلاقز نيرو يبل كاو نه كاتاي كم زجارينا كم زرقة موينا نريه مالتي حد إرجمان تسكيمو كم زنبرينا نرينا دهار إذا يوم سبات لك كم قائل مالتي لك كم قائل صار ناجزابير من قدي عمز ناجزابير من قدي قدي فهم نعمز من قدي بوي كأن عمز من قستي يمسرتو كم زلونا حسبوا أمرنا تاريخ بابلون هم أنت انتنيانيرا بابينول كهالسو خلو تايو أي من الوقت زي إجابير زي قدم كاوزي سوقي قراوز إنا لله بق أنا علنا إيدن لين قبر نعنا كتما تاتوكو بتعب ستل لسه كتما كسر حكى له تاين من ملاسيو تيجابي اللي من تقل الناسي بعلنا سرحنا نبت حلو بس بلا كايدا كم استوقع زي نكرنا زخانو خاينو جن أو زي أب صحوف كن ري خلنا أبناي زفترس معرف عصرت كحادث كعصر صلت أو زلوا بوتا كن ري خلنا نمرود عم مصحف قدسنا زين بتسول خكتنبب كلها تاينت تسب كم زخاننا نري بتعب حيلنا زخانه حداناي كمون أو قدم إجابير بيلوكو أو قدم إجابير جعنا حداني بيل جعنا حداني أو قدم إجابير أو سبون بتعم تفرعي سبني روبيل جنة نحنس أن كتماتات نرأي استي نرأي بابلون نرأي عصور نرأي عندنا انت نرأي نوين نرأي هم أنا كتماتات ينيرو مصحف قدسنا نعمز كتماتات ينيرن يبلنا طيب لنا وزي نمرود بناتو قمت عبي يبل بناتو قمت عاوز مدرك وقصاصر كله بكل ነገር ከበል ካለው በናቱ قمت አይነሩ عبي እዩ عب ቅድሚ ጎይታ ግና ከም ተጻራሪ አምላክ ኮይኑ እዩ ቀሪቡ ዘሎ ማለት እዩ ስለዚህ ተጻራሪ አምላክ ካይደን ገነት ተጻራሪ አምላክ ሐሳብ ይዞም ኤደ ኮጽ ከሎ ነተ ተጻራሪ ዝኾነ አካል ንክገንን ንክብል ተጻራሪ አምላክ ሐሳብ ከካይድ መንገድ አምላክ ከጽልምት ካብዝ ጥቆሞም ሰባት ሃዲኡ መን ይነሩ ንምሩድ ይነሩ ማለት እዩ ስለዚህ ሰብ ወይ ንክልተ ጎይቶት ክትገዛይ ትኽእል ነው ወደ ንክልተ ጎይቶት ክንግዛይ ንኽእል ሰብ ወይ ንእግዚአብሔር ክግዛዩ ወይ ከዓ ነቲ ዲያብሎስ ወይ ከዓ ነቲ ተመን ወይ ከዓ ነቲ ጸላኢ ነፍሲ ክግዛይ ይኽእል ስለዚህ ናቱ መንግስቲ ካና እግዚአብሔር መንግስቲ ብልስት ንክኸውን كل شعتاي هون مالتي سيطان بدحريت كوينو نمين يطقم نهاجرات ننجستات نمرحتي إنها تتقاميو تمنجستو لاسفحو زلو مالتي سلازي جزاء عالم كبحر خالو عالم للو سبات نو حيلين سلطانين سلازهابويو زجزء زلو نزبليو نمرود كم تمثال التقامات بتعم زجرمي سلازي
እዞም ሰባት እዚኦም ፈትዮም ፈቂዶም ዲያብሎሶም ኣብ ህይወቶም ኣብ ህዝቦም ኣብ ርእሶም ከሰልጠንዎ ብዝደለዩ ቁፅሪ ኣብ ዓለሙን ዓቢ ዝኾነ ሽግር ከም ዝመፀ ዓቢ ዝኾነ ናዕበ ከም ዝመፀ ፀረ እግዚአብሔር ዝኾነ ጉዕዞ ከም ዝመፀ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 11 ንሪኦ ውፅኢቱ እሱ ናብ እግዚአብሔር ክንበፅሕ ኢና ኢሎም ህንፃ ከም ዝሰርሑ ካልእ ነገራትን በዚ ልክዕ ድማ ጥፍኣት ቋንቋ ደቂ ሰባት ከም ዝተቀያየረ ማያህ ከም ዝመፀ ብዙሕ ጥፍኣታት ይመፂ ንእግዚአብሔር ተቃይሞም ደቂ ሰባት ኣብ ዝኸድሉ ቁፅሪ ጥፍኣት ንሓየለ ሕጂውን ሰባት ካብ እግዚአብሔር ርሒቆም እግዚአብሔር የለን ብዝበልሉ ቁፅሪ ዝበለፀ ጥፍኣት እምበር ዝበለፀ በረኸት ኣይኮነን ዝመፅ ዘሎና ናብ እግዚአብሔር ክንምለስ ካብዚኦም ንመሃሮ ሓደ ኢቭን እዚ ታሪክ እዚና ንምሩድ ታሪክ ካይና ኣብ ታሪክ ዋላ ራእይና ምስ ታሪክ ነመዛዝኖ ከለና ኢቭን ሀዚና ናብ ቤተ ክርስቲያናት ኣትዮም ዘለው ናይ ጣዖት ኣምልኾታት ብኡኡ ኣቢሎም ብንምሩድ ኣቢሎም ናብ ከም ዝመፁ እዩ ዝነግረናና ግዜ ተረኺብና ሓደ ግዜ ንምሩድ መን እዩ ከመይ ዓይነት ጣዖታት እዩ ናብ ቤተ ክርስቲያን ከተኣታቲ ተገይሩ ብነምሩድ ኣቢሉ ልብል ክርኢና ማለት እዩ حراي እግዚአብሔር ይባርክ እግዚአብሔር ይባርክ አሁን አትሹም በጣም ዝገርም እዚ ከምዚ ኢሉ ሆሎ ድሓር ኣብ ዘፍጥረት ምዕራፍ 12 ንሪኦ ግን እግዚአብሔር ካ ናይ ባዕሉ መንግስቲ ኣብ ምድሪ ኣብ ደቂ ሰባት ማእኸል ክምስርት ከሎ ኢና ንርኢ which is ክምስርት ኢሉ በአብርሃም ክምስርት ይኽብል ከሎ ኢና ንርኢ ሞ بمجموعة إن بأبراهام كمسرته زدلي منجست أنت عينت منجست يو كاب كارلوت منجستات كبخمي يفلا بكاب كارلوت منجستات كبخمي يفلا برجت إذا منجست زخ علام قوة ما تلوخ أنتين يرو تتلوخ قوة ما علام قوة فتس إموله بزبل سكيز زخ أنا رأيه وشي أبزيك خلنا وحنتو ياو نيجي عن منجستنا الحلنا نيرنا أبزي أبسنا أورن كبابيون أبابيلونن سيد أنا يبعلو منجستي خمسة قوامن نايتا أو تملخون كنت كتأتاتو خمسة جبرن نار أنا نيرنا زقعنا إجزابير منجستي قاع يبعلو وكيل يحيزوا له على تابزيون سودما بأبراهام أبيلو إجزابير يبعلو منجستي قد عيش كجمر كلون مالتنا نتوم كخالوتون مرآية نأمن السب خوين إنا على ريو أبراهام بالنسبة لنا زفترات كنا نبيو نخلينا عسر دخلته كاو حادث كحمشته زابير دمان أبراهام بلو كام مدرخان كاب أزمات كان كاب اندابو خان أنا نابزر إيه كامدري أبيت كاوصع نعبي حزب قبركان كعي نسخاون كعبي نبرخت دما كتكونيها نزربخا نزبارخا كبارخومي نزرغمخا كرغمومي عليتات كله من دما باخا كبارخو يوم ابراهام كعا كم تكزابير زبولو خدل لوط دما مسو خدا ابراهام كاب كاران كوص خلو خا ود 75 عامت نبره أبراهام دمان نسارا سبيتون لوط ودحاون نتي زتريو كل تريتهم أبكاران زتريوهم نفساتن وسيدو نمر كنعان كخدو وزو نمر كنعان كعا مزو نا እግዚአብሔር ካፍት ናይ ጣዖት አምልኾ ከባቢ ውጻሞ አነ ናብዘር እخ መንገዲ ኪድ ክብሎ ኢና ነርኢ ዘለናና እግዚአብሔር ድማ ናይ ባዕሉ ሰብ ናይ እምነት ሰብ ሒዙ ናይ ባዕሉ መንግስቲ ከጣይሽ ከሎ ኢና ነርኢ ካብዚ ካብ አብርሃም ዝውፁ ትውልድ ድማ ንዓለም ከመልኡ ዋዮም ከም ሓሸዋኹም ኮነዮም ካው ድማ ንእግዚአብሔር እውን ዘምልኹ ዋላ ድሕናውን እዚ ብስጋ ናይ አብርሃም ዘርኢ ይኮና በመንፈሳዊ ግን ናይ አብርሃም ዘርኢና ናይ እምነት ሰባት ኮይና በምእማንና ዝረኸብናዮ ናይ አብርሃም ዘርእነት ረኺብና ኢናና ናይ አብርሃም ናይ እምነት ወኪል ኮይኑ ዝተጣሸ መንግስት ከም ዝኾነ ኢና ነርኢ እዚ እግዚአብሔር ይባርክ ሐውናቶስ በጣም ዝገርም حفتناچቹ አብስብለና ማታለኪ አዋ እምታዝና ንምሩድ ከም ተዘራናዮ ሀገራት እንግዲህ መንግስትና ጣይሹ ጠንካራ መንግስት ማለት እዩ
دارز منجسخا بزكالو متن تمتعطاني أو زمدرزيا بزلو نجر كله حايل للو كموكا بسمرح يوم سلازم الرحكة تزاراري زابير حساب ناخدو أو زنبرولو جزء سبات كلهم كأنا بأملكو تعوت أو لا أتلو جزء إجزابير تحاسبو استناتي منجستخا نافت محدراناتي منجست ود سبت تمجوس لحشا يبل بالحساب تاجروا يبل نابراهام كم صوعنا نري مالتي سلازي أبراهام نا إجزابير منجست متياشا مدري مثالي خوينو أو ذكري وزلو مالتي كاو إجزابير نا أبراهام كتوعو كله حدا كافتي إنه كاب جزءات سيطان زوجين نعم لحظة مثلاً حزبي ويكا محدرة ويبقى أملاخ زي من راح حزبي تاي مثل زبل نعملاخ من النت أفتي أبزوري أم نزلوا نعملاخ نزي فلتو نكاريو كم تسوعنا نرئي مالتيونا إجزابير زي منجستي زي كقوم كله أبراهام نات منجستي تقلع مينستر كونو كاي هون أوردو هم إنه مرحي مني إجزابير بعدو إتي بإجزابير زمرح حزبسي انتهي يمثل إلى سي عالم نارئت لك سلام الله لك عرفت الله لك حقوس الله لك كله نجر مليولك أو زمدرك تنبر تخيلها مكناتهم أملاك إجزابير السو أملاك لخونا الهزبسي كما يزبل هزبي يقولوا بعلمتهم هزاب مالتي زيس كما يلبل هزبي يقولوا إن إسرائيل مدنا إجزابيرنا أبراهام منجستو كت عيش كله كمو كقوانيو نجرنا مالتينا دحري أوزداق مربعته حمشت إسكاب تشعة تخيلنا كريكلنا إجزابير نتانا أبراهام مثالي خوينا اللي تحابت مدري أوزداق مربعته كحمشت جميرنا إسكاب تشعة مالتي كم زيبل إنه أبتاك تورسوا اتأتوا زلهم هجر كم أكس جبروا أنا كم تإجزابير أملاخي زعززني حقيقات فردتاتن مراحكم نسخاتكم كأ زياتن أو كدمي هزبتات تبابكم من مستوعلكم من نمو سلزي حلوين جبروان دما نكلو زي حقيقات زي سامعهم زي عبي هزبي زي بحق فلاتن أستوعلن هزبي وكبلو يوم كم تإجزابير أملاخنا بنصوعو زبله زغربنا كمو أملاخو زغربو أيناي عبي هزبيو النابلة يقصر مال سلازي أملاخ بروفايد زغربلو أملاخ زغربلو أملاخ زمرحو زاليو كله زهبو بتأزازاتهم بسرعتهم زخايد هزبي كم زي أين هزبي زي كم يزبله هزبي النابلو عذاب بعلم نكمسكرو نككال إجزابير منجستو بإسرائيل أبيلو نكتاي نكتايش نابراهام كم زمرز وين أندرج زلنا سلزي أبراهام نكزافير منجسي تمثاليت خوينو يقاربو زلوا مالتي سلزي ناي إجزابير زمسرته بأبراهام منجدي زمسرته منجستي نعلم ويدمان أحزاب فتح كمتس برهان كخون إجزابير زنكسو إجزابير زمرحو عندنا نتي حزبون كم نحتاج من قد يزخرز نبرة بفلك بعلني مرود قدم الكحفنا شو نقدر كنا أخي نحن مرود زود يكونن كأسيلنا خن زاربو إن الكي غنا زخرون حتاج من قدي ما أنت خمال سوم خنا حتاج من قد خلق زي موتي عصب حتاج موتي زي بالمزحف قدس لذي نخمال سوم نبصر كخمال سوم كورك زابير كريئة نحتاج إفكت نهاريو زابير بأبراهام من قصة خمسة قامة بزمرك عزد ما حقون تزازاتهم كم زحفهم مزحف قدوس يزار بالنايم برقص ببيهم كيدوم زي مسابات زيهم زبلنا بتقص إلو زلو حساب كنرينا كبرات خاتل تبنونا إنها تخاتل لكم وزلهم تنهاجرات بزبل كذا ما يكفال إيو سلازي دحر قرب عرفتي تمارسنا خن مزينا مسانا زنو
ተመሊስና ለና خبرات ተኸታተልቲ መደብና እናራኣናዮ ዘለና ብፍላይ እግዚአብሔር ኣብዚ ብዓለማዊ መንግስቲ ዝመራሕ ዘሎ መንግስቲ ከምኡውን ብሓጢኣት እናኸደ ዘሎ ህዝቢ ንኽመልስ ናይ ባዕሉ ዝኾነ መንግስቲ እግዚአብሔር ብኣብርሃም ከም ዘቋቋመ ኢና ናራኣና ዘለና ብርግጽ ብኣብርሃም ከም ዘቋቋመ ወይ ድማ ከቀውም ከም ዝደለየ ኢና ናራኣና ጸኒሕና ርግጽ ኣብርሃም ፈቃደኛ እዩ ነይሩ ኣብርሃም ፈቃደኛ እዩ ነይሩ ምእዙዝ እዩ ነይሩ ከም ተስፋ ቃሉና ኣብርሃም ይስሐቅ ሂቦ እዩ ይስሐቅን ያዕቆብን ታሽሞ ኮይኖም ከይዲ ነገር ግን ድሓር ከም ህዝቢ ምስ ዓበዩ እቲ እግዚአብሔር ዘቋቋመ ህዝቢ ናብቲ ናይ ተስፋ ምድሪ ምስ ኣተወ ግን ከም ኣሕዛብ ክኸውን ከም ዝደለየና ንርኢ ብኸመይ ከም ኣሕዛብ ክኸውን ደልዩ ብርግጽ ናይ እግዚአብሔር ምኽሪ ኣብዚ እንታይ እዩ ነይሩ ብርግጽ እቶም ኣብቲ ግዜ ዝነበሩ ሳሙኤልን ካልኦትን ከ ነዚ ናይ ህዝቢ ድሌት ብኸመይ መሊሶሞ እቲ ህዝቢ ኸ ነቲ በዓል ሳሙኤልን ቶም ዓበይትን ዝመኽርዎ ምኽሪ ተቐቢሎም ዶ ዝብሉን ካልኦት ዕቶታትን እስክዳሃስልና ኣብዚ ክርኢ ከለና ከም ትዝበልናዮ እግዚአብሔር በአብርሃም ቢሉ መንግስቲ መስሪቱ መርአያና ተኸባቢ እግዚአብሔር ከመገሩ ከም ዘመሓደር زحش محداري كم زخانة زرقي له من قدي فتيروي بأبراهام بيلو أبراهام نبي إسحاق يعقوب دما إسرائيل تبهرت عدي بنايو يعقوب زاوير زلوت على سم مالتيو غيرو إسرائيل تمسرتها تا إسرائيل تمسرت بهال هاجر مستمسرتت دما بنا زاوير محدرة ناتا محدرت بسلام بزاتان تنبر نيرا منم ጸገም ዘይብላ ጎረባብታ ደጥ ኢሎም ደቂሶም ዝርብሻን አይነበረን ስለምንታይስ እግዚአብሔር መራሒ ስለዝነበረ ዳሓር ግን ናው ከናን ድሕረ መታው ማለት እዩ ወ ከናን መስአተው እስራኤል ከምስተ መስረተት ማለት እና ዳሓር ግን እዚ ና እግዚአብሔር መንግስቲ ገዲፎ ካምቶም ካልኦት ጎረባብቶምሲ መንግስቲ ናይሰብ መንግስቲ ደልዮ ና እግዚአብሔር መንግስቲ ይኾንስ ናይሰብ መንግስቲ ያ መንግስት ከህልውና አለው ንጉስ ከየድለና አይና ንጉስ ከበለልና ይለምስ ሳሙኤል ከም ዘሓተትዎ ኣብ ዘፍጥረት ከና ከነንብብ ንኸዲና ዘፍጥረት ቀዳማይ ሳሙኤል ማለት እዩ ቀዳማይ ሳሙኤል 8 ካብ 4 ጀሚርና ከነንብብ ንኸዲና ሽዑ በዘለው ዓበይት እስራኤል ተኣኪቦም ናብ ሳሙኤል ከአብራማ መጹ እንሆ ንስኻ አሪካ ደቅኻ ዓብ መንገድኻ ይኸዱን ባርሲ ሕጂ ከም ኩሎም ህዝብታት ዝፈርድልና ንጉስ አንግሰልና ደማ በልዎ ዝፈርድልና ንጉስ ሃበና ምስ በሉ ግና እዚ ነገር እዚ ንሳሙኤል አጓሃዮ ሳሙኤል ከዓና በእግዚአብሔር ጸለየ እግዚአብሔር ድማ ንሳሙኤል በሎ አነ ኸይነግሶም ንዓይ ዮም ዝናዓቁም በር ንዓኻ ይኹን ዝናዓቁ እሞ እዞም ህዝቢ ብዝበሉኻ ሁሉ ቃሎም ስማዕ ክብሎ ኸሎይና ንሰምዕና ኣብዛ ግን ምናልባት ኣብዛ ዘንበብ ካለይ ሓሳብ ይቅርታ ተቋሪፀካ እግዚአብሔር ኣብ ዘዳግም ምዕራፍ 17 ተዛረቦም ነገር ነይሩ ሓቂቃ ዘዳግም ምዕራፍ 17 እንታይ ኢልዎም ነይሩ ናብታ እግዚአብሔር አምላክኩም ዝህበኩም ምድሪ ኣትይኹም ምስ ወረስኩማ ምስ ተቐመጥኩማን ከምቶም ኣብ ዙርያ ዘለው ኩሎም ህዝብታት ንጉስ ኣብ ልዕልና ይንገስ እንተበልኩም ሽዑት እግዚአብሔር አምላክኩም ዝሓረዮ ከም ዝነግስ ክበሩ ኢሉ ካለ መምርሕታቶም ክብ ኮሎና ንርኢ እዚ ሕጂ አይ ቲንክ በዚ ሓሳብ ዝም ምናልባት ተጋገት ረመን ተኸዲኻ እግዚአብሔር ዝሓረዮ ክበሩ ማለት ይንገስ ግን እግዚአብሔር ዝሓረዮ ይኹን ተባሂሉ ከምተ ነገረና ንርኢ ከምዚ ኢሉ ከሎ እግዚአብሔር ቀዲሙ መቸም እዚ ሕጂ ንዛረቡ ዘለና ቀዳማይ ሳሙኤል ታሪክ ድሕር ብዙሕ ዓመታት እዩ ድሓር ንጉስ መሰንገሱ ግን ንዓዮም ንዕቆመኒ ወይ ድማ ንጉስ ክነግስ ምስ ደለዩ ግን ንዓዮም ንዕቆመኒ እግዚአብሔር ምባሉ ዝጋጮ ነገር አይመስለካን አዋይ በትንቢት ይገልጾ ተሳቶም ተና እግዚአብሔር መንግስት ነጽይጎም ናይ ባዓሎም ንጉስ ከም ዝደልዩ አቀዲሙ ገልጽዎ ኣሎ ግን ድማ ከምት ዝተባሃለ ገይሮሞ ንሳቶም ተና እግዚአብሔር መንግስት ገዲፎ ናይ ሰብ ንጉስ ግበረሎም ከም ዝደለዩ እሱ ድማ ድሌቶም ተኾይኑ ይኹነልኩም ከም ዝበለን እግዚአብሔር ድማ ናመረፀ ይንግሰሎም ነይሩ
يكون دا أمبر بزو مناسب نجستات إسرائيل عن تدكمتين نبرو تزحاش جزء زنبرة إسرائيل نأجزابير منجستهم نحلو إجزابير نام محاضرهم كله بسلام بفسحاني نورو نيرهم ده حرقن بزحات أجمعات كم زجات أموه تقصدات كنا العلد خلينا نقاب النت قدامي نجست عصرت حدا قصر شدش تنترينا قدامي نجست عصرت حدا قصر شدش كم بومو سلمون دماب قدم إجزابير كفو جبرة كما بقو داويت جيرو فسيمون إجزابير أي سحابون شو سلمون نكمش صياف مؤابن نمولخ صياف دق أمونن أبتي أم منصر يروساليم زلو خرن برخت سرحه سلازي نغستاتو نابي مرحوم نيرو مالتي نابط اوتام نقوي مرحوم كم زنابرو إنا نري እና እዚ ድማ ንእስራኤላውያን ጽቡቕ አይነበረን ማለት እዩ እትና ንጉስ ይኹነልና መባሎምሲ ጎዲ ወንበር አይጠቀሙምን ለምሳሌ አብነት አብ ቁጽሪ ምዕራፍ 15 ቁጽሪ 25 ተንቢብናውን ናዳብ ወዲ ሮብዓም ከዓ ንአሳ ንጉስ ይሁዳ አብ ካልኣይ ዓመቱ አብ እስራኤል ነገሰ ክልተ ዓመቱን አብ እስራኤል ነገሰ አብ ቅድመ እግዚአብሔር ድማ ክፉእ ገበረ بمنقد أبوون بتين إسرائيل تسحت له حاتيات كع كده سلزي زوم مرحت زيهم نابي من إسرائيل يوصلوا نيرو ناب حاتيات ناب تعو تملخون يزين ورا معلتنا تناق زابير محدرة زحاشة يوني أنعاتهم نيرو نقرقن سبين قصرنا بمالهم بزي مخنات تنايات زابير زت عايشوا مرأيا عالم كتكون مرأيا أحزاب كتكون حارة عادي نابتاو تملخون كم تومها كالوت هاجرات كتكون كم زمارزاتن نايو سعبين دبا بزح مكرا تفاعتنا بإسرائيل كم زسعابة إنا أبزينر እግዚአብሔር ባረካ ስለዚህ ናይቶም ዓበይትን ናይ ሳሙኤል ምኽርን ታይኒሩ ከምዛ ዓይነት ድሌት ክደል ይኸለው ናይቶም ዓበይትን ናይቶም ሳሙኤልን ብርግጥ ሳሙኤል ጉሂ ይብለና እዩ ቀድም ኢሉ ሓውና ተስፉ ዘንብብልና ሳሙኤል ጉሂ ናብ እግዚአብሔር ወንጸልይ ይብለና እዩ ናይቶም ሽማግሌታት ምኽርን ታይኒሩ دحركتهم حزبي بخمي كيدهم ሳሙኤል ዝፈርደልና ንጉስ ሃበና ከምቶም አውዞሪና ዘለው አሕዛብ ዝፈርደና ንጉስ ሃበና ምስበልዎ ሳሙኤል ናብ እግዚአብሔር እዩ ልጸልይ ይብለና መጽሐፍ ቅዱስና ውዚ ምዕራፍ 8 ካብ 6 ጀምና ክርእ ከለና ሳሙኤል ከዓ ናብ እግዚአብሔር ጸልይ እግዚአብሔር ድማ ንሳሙኤል በሎ አነ ከየንግሶ ናእዮም ዝናዕቁ እምበር ንኣኻ ይኾነን ዝናዕቁ እሞ እዞም ህዝቢ ብዘበሉኻ ኩሉ ቃሎም ስማዕ ኢልዎ እግዚአብሔር ማለት እዩ ዳሃር ከምቲ ካብታ ካብ ግብጽ ዘውጻኽዎም መዓልቲ ጀሚሮም ክሳዕ ሕዚ መዓልቲ እዚኣ ዝገበርዎ ግብሪ ንዓይ ሓዲጎም ንካልኦት ኣማልክቲ ኣምለኹ ንዓይ ድማ ከምኡ ይገብሩ ኣለው ሕጂ ከዓ ቃሎም ስማዕ ግናኻ ኣጽኒዕኻ ማዕዶም ስርዓትቲ ኣብ ልዕሊኦም ዝነግስ ንጉስ ከዓ ኣፍልጦም ኣብዘለክ ምዕራፍ 17 ዘላ ማለት ያ ኣፍልጦም ኣብ ልዕሊኦም ዝነግስ ንጉስ በደሪው ባይዞ መን ይነግሱ ሳኦል ኮይ ሳኦል ይትና መጀመሪያ ናይ እስራኤል ንጉስ ማለት እና ለሳኦል ሞ እስራኤል ናበይ መሪሕዎ ኢልና ክርኢ ከለና ናፍት ንኸፈአ መንገዲ ይመሪው ከናብ ጥንቆላን ናስማትን ናብ ካልኦት ነገራት ተይተረፈ ዝተጓዓዘ ንጉስ እዩ ሳኦል ማለት እዩና ንሕሪኡ ሳሙኤል ድማ ነቶም ካብኡ ንጉስ ዝለመኑ ህዝቢ እቲ እግዚአብሔር ተዛረቦ ዘበለ ነገሮም ንሱ በሎም ስርዓት እቲ ኣብ ልዕሊኹም ዝነግስ ንጉስ እዚ እዩ ነቶም ኣወዳትኩም ወሲዱ ናብ ሰረገላታቱ ፈረሰኛታቱ ይገብሮም ቀቅድሚ ሰረገሉ ድማ ክጎዩ እዮም حلقون شحن حلقون 50 محرو 50 محرسو زحرسون عصيدو زعسدون عصوارو غون اقحا سرغلون دما زسرحون كغوروم يو ساول همو يغيرو ساول بزمنو كوغ تفلو اينبرن ودو بقى تي ابي ناي اسرائيل نعبي زنبره اب ساول غزي ينيرو مالتينا اوشتي يكون او دغه ودو مጨረሻ ደማ ንእስራኤል በሙሉቲ መርገምቱ እስካብ ዝተርፍ ዝኾነ ሰብ ከም ዝኾነና ንርኢ ዘለናና
أوزي إجابير موتايز بلنا كوزهم نعلمان أو اليوم علمان أنجيسهم كأود حارة بقوم يمروا حزنا برو نجستات كزارب خلوا تايب لنا أو سنبت مرسنا هذا السبت تقميتو يومالتي كلهم نجستات مدري قدم كونه ولا حزي كلهم نجستات مدري قدم كونه حزي زم مساسلن هذا نجار الله يقول تزم مساسلهم نجار حاتيان يمرحوا حاتيان كم حد رؤيو زي كم يزبله كفؤ نجار يقول مالتي إخبار صادق ينيرو هذا عزيز بيزي محدار رؤوس عو إخبار كخوني تدلوا ينيرو مالتي جن ناو نجستات مدري ناو فردوم ناو مجابيهم بعضو لبوم سلله خدايو كأملاخ لبوم سلله استفله قوم جوم تناي مدري منجستن تميدرس رأتن سلا قوم جوم سلا زنابرة تاجرهم مولو كأجزاء حساب نعرساتهم كقللو كلنا نريزا لنا مالتينا بسرقلان بافراسن بتقولن بنعبن مدري كتمر راح جمرت زلهم يا إخواننا مالتي بتي إسرائيل بزمرت ومن جدي كاب إجزاء منجستون وزيهم عرسهم ناف منجستي تقبل منجستي ناف تسيطان أحلفهم كبخل بايزوي كلتا منجستي النيور كالي منجستو كيلن نجستات مدري كان بالكلنا محدار كابيو كافتو بوميو كافتهم نقوم زاسلتن كاف ديابيلوسيو مالتي عزون أو مدرنا منجستي إجزافير الله منجستي ديابيلوس الله مالتي سب مرجويو جنت الحزنكا نجستات مدري كلهم مساعتها يجاورومي منزروا يبل مالت ور مزحف ودسنا نجستات مدري كمولهم نا أنا دقيت تعالوا وقام نجستات مدري نفتنا إخبار محدارات تمسونيرهم قالكوا العشت عدي قال بقى مسكر تخون عدي تفترني رايا قاليلك تمني مالتي كابزي أنا زجر مني كابزي تمهركوا حدا عب نجر حد إخبار مرجع زخبر أملاح مهاني حياليو يخيليو فترة يوم بفترة ناتو فترة يوم بمدحان ناتو يوم عندنا زدحانهم كبارنا زوج يوم كوتاس بزح قبرو زخيل نجر إنها اللوا نجر جن عبتناتهم مرجع آتيو عبتناتهم فريويل آتيو كم مجدد مرجعهم كخبر كم زوج سنة أنا مرجع أملاح مهانو حد زرع خلي قال عيد ما زرع خلو أبز تمهر كله خبط بلود أنا خمس تمهر كله نجر تحلو أنتايو نبحاتيات بجزاء مرجعهم وكان نبحاتيات من قد خد وكان تدليو بق أنقسلنا يندلني نايلهم إجزابي هيري خم زوجهم تجويه وزلهم النابلهم ناتزارهم ساميل كجوه خلوا كيري ولا إذن سبايكم كم تجويه وزلهم إجزابي هير نتزمن حكم عبوتاتكم كابر بعتم إتبارنا زوج أو نعيهم تجويه وزلهم ناتبهليهم عين دلنينا يجوه من ما يمثلنا نيو نحنا من مثل زي مثلنا يجوه راح نقص عن قسلنا إلى مين ما نقص إذن نابلو نبعلو قدمي الحفنات شو زل على تو نعاقم زحتت كخا ونات سؤال له انتايلو بالو سرعة نقص الشيء تختلوا at least سرعة نقص تختلوا أبزد أجمع معرف 10 شو اعتزلوا سرعة نقص تختلوا ليش هذا إخبار زحري يخون نادو إخبار لبن كل اللي تنزمر مر أملاخي نسخاتكم قص تريحكم تريو نسخاتكم دقونا قر تريحكم تريو لبن كل اللي تنايت مرمرون يوم حرر إيش خال أيكا بزحان استعيب الزح الكل هو مستعيست سرعة نقص بعلو حقوق لهم كلنا ندرينا إخبار كساب كنديناي تحت وريدون دك كسابات كساب كنديناي كل وريدون نسب نمدحان نمتراف كم زخيجينا نري بقى مات نعم نمتراف at least منياتو أرمين نجوس إخبار زي فلت نجوس بسبب التحاري أنا سزبزح منزر زمن زر نجوس انت دا أخوينو نتهزبي مرجامي نتهزبي بخياتي زخون نتهزبي أوياتي زخون نتهزبي 400 عامت بفرعون كابت جزءون لعلي جزءات بارنتني زخون إذا إخبار يفلت نهزو أويات كسمع إخبار جن بين سلزخونه كأنزاز سلزخونه كم يتقبوريلو even زو نابدلوه بدعمي زجر معنا زتمهر كونه جري نبت حطتنا نملس بدعم زجر مني إشي نبت ناس قصر كحلف كله إخبار بيت خريستيانو ويدما بيت ويدما هزبو كهلو مزدلي فولي زخونه مان النت
بفلاي مس منجست تتحيزوكا كلهم ذل فلي ماننت انت عيو اوكي على ما منجست سايفتوان نهزبون املاخو منجست ويد ما سماي منجست زلوا مسريت له ما مدري نسوم ابيوم حراي كيدوم ان حركه بزح اب تاريخ كتاغاطيمو مجمره جا حتى يا اب تاريخ بتخريستيان انت يغاطيمو اب تاريخ بتخريستيان اب تاريخ حزب انت يغاطيمو كابزو توسخ انت عينت ماننت كهلوم يزدل እግዚአብሔር ታመንግስሲ انت عينت ماننت تعنت ملكع كهلوا يزدلي ذا زنحتات كثيرنا تقصدونا نبي ماتيوس 15 جميرنا እስከ 18 زلو كنبو فوتو كم زيبل يسوس كعاز أو الأولهم نهزاب شيء متهم كم زجاج أوهم عبيتهم دما كم زملكوهم تفلتوهم أبوتاتكم جنا كم زي خنن أبوتاتكم جنا كم زي خنن نسك أبوتاتكم عبي مخان جدلس جزءهم دعايخون اتكابخاتكم مرؤي كخون زدلي خا بارا كتخون باركاتكم يخون ودي سبب ما كاجلجلن هيوتهم انت بزحات بيجع حلفو جهبن برم كاجلجلو اي مصان يبل عاوزسي يسوس كا صوعو كم زبلهم نعذاب شمتهم كم زجز كمو عبيتهم دما كم زملخوهم تفلتوهم يبل مال سلازي اوزي تجلص زنيو حساب تايو እግዚአብሔር ምስ እስራኤል ዝነበሩ ርክብ እንተ አይነት ርክብ ነሩ ይብል አውዚ እሱ አምላኽ እሱ ንጉስ እቶም ህዝቡ ካታይ አገልገልቲ ግን እዚ አገልግሎት እዚ በመንታይ ተመስረተይ በፍቅር ተመስረተ አገልግሎት ማለት እዩ በፍርሕን ብናዕብን ወይ ካ አምዛ ተዘይገረ hamzi ገብረኒው ካብ ዝብል ተዘይኾነስ በአባታዊ ፍቅሪ እግዚአብሔር ከገዛኦም እሳቶም ካብ ልቦም ነው ከምልኽዎን ከገዝኡዎን እዩ ነሩ ተሐሳብ ማለት እዩ ዳሃር እግዚአብሔር እዚ ሐሳብ እዚ አው እስራኤል ከስርጽ ከሎ እቶም ህዝብታት ዓለምውን ነዚ ምሕዳራ እዚ እንተሪኦም ተጠቃምቲ እዮም ነገራችን ላይ እግዚአብሔር ንሰባት ንምድሃን ካብ ዘሎ በሐግስ ተላለ እኮ ይዝኹል ላይ ገብርሎ ማለት እስቲ ተወሰነ ዝኾነ ህዝብ ካምጽሞ ይማሃዳድርሞ ከንሪ ክርስቶስ ግን ታይሉ ናአሕዛብ ምሕዳራሲ ታይነት ምሕዳራ ነው ይሉ ናይ አውዝኮ ተዛሪው ናይ መልኪ ማለት ሓደ ታሪክን ብየጸንሕና تاي جبر نيرو بناتنا تاريخ قدم ننغوس يسجد نيرو لك همزي سدراق مسراق قبلنا جو او دورا ميدا مثل سرحوز سب نابعلو نغوسنا نكسنا مثل سرحوز سجدوا مستبحالو تايغيرم نو نازي اي سجدن وادو تايلو እና እቶም መጽሐፍ ቅዱስ ዘንብቡ ዘነበሩ ቅዱሳናት ንማንም ከስገድ ከምዘይብሉ ስለ ዝፈልጡ ዝነበሩ ነቲ ንጉስ ዝግበር ስግደት አይቀበሉ ነይሮን ካው ንምንታይ ካነ ንጉስ ዘይሰግድ ካው ናምላኽ ካነ በይኑ ስገድ ተባይሉ ተጻሒፉ እዩ ኢሎም ከዘራርቡ ከለው ናይ ገለ ቅዱሳናት ኣብ ምድርና ዝነበሩ ዓድና ዝነበሩ ታሪክ ያንብብ ጸንሐና ሕዚ ታዩ ነይሩ እትና አሕዛብ ሃይማኖት እትና አሕዛብ ሲስተም በባዕሉ ታዩ ነይሩ ፍርሕን ረዓድን ከምኡ ከዓ ዘይግባእ ንኦም ዝወሃብ ክብርን እዩ ነይሩ ስለዚ بتسعراري بقى نجزابير تسعراري نقوم كمل خلهم نقوم كسجدلهم نقوم كله نجار كجبرة لهم يوم لتقلبوا مدران زلوا نجوسات ناتنا منجستكن كم أيقونن إلو جزاب كرسوس مالتي منجستيسي كذا مدري أيقونتي منجستيس ناقل قلوت منجستيس ناتحتنا منجستيسي نكالوت كباي لحشيء إلى تحس منجستي أيلو كاميرهم كبتن كلوينا نريزلنا ስለዚህ ናግዚአብሔር መንግስቲ ከምና አሕዛብ መንግስቲ አይሆነን ከምና አሕዛብ መንግስቲ አይሆነን መሰረቱን አሕዛብ መንግስቲ አይሆነን ሐዙ ታይብል እስራኤል ግን ታይገራ ሰብአዊ ንጉስ ጣሊባ ወደ ሰብአዊ ንጉስ መስጠለበት ታይሆኑ እቲ ህዝቢ
عينو كأملاخ خالقلوس نام مورال ودقت ناب طفات ማለት ሰብ ከዓይኑ ከአምላኽ ኣብ ልዕለሉ ግዜ ኩሉ ኣብ ምንታይ ትኩረቱ ዝኸውን ኣብ ስብእና ወደ ኣብ ምድራዊ ነገሩ ትኩረቱ ዝኸውን ማለት ድሓር እቲ ኣምላኹና ልቡ ንጉስ ይገድፍሞ ናብ ላይ ኾን ጥፋትን ናብ ላይ ኾን ሞትን ከም ዝኸይድና ንርኢ ማለት ይውና ኣብናትና ኣብ ታሪክና ና ቤተክርስቲያን ታሪክ ኣብዝና ሎሚ ኣብዝና ካብ ክርስቶስ ናዕሊ ቤተክርስቲያን ምስተጣይሸት ኣብ ዘለና ታሪክ እውን እዚ ኣጋጢሙና ይዘሎ ማለት እዩ እዚ ሰብ ከአምላኽን ካምሬቱን ካመንግስቱን ገዲፉን አበይ ጠለብ ኮይኑን ነው ማለት እዩ ሰብና ለሰርሖም ነገራትን ነገስታት ምድሪ ላብ ለበልዎ ላብ ለተረከዎም ታሪካትን ነበረን ተጠሊቡ ሰብናው ከኸይድ ከም ዘሎ ኢና ንሪና ነገስታት አሕዛብ ከም ተሕዚ ዘንበብናዮ መንግስቶም በምንታይ ተመስረተዩ በምንታይ ተመስረተይልና አንብብና ክርስቶስ ታይሉ عبيتهم دما كم زملخوهم ناتي منجست جن عبي كهون زدلي تاي كهون لا زغلغل لا منجست امبرس عبيتهم نكمل لهم ستعيش منجستس اي خونه تنزبل تجماطلو كم تزاربينا نري مالتي እግዚአብሔር ባርክ ያሐፍናችሁ ሐውናችሁ ትብቱ ሐሳብ ታሊ ኣብዚ ንሪኦ ነገር እንታይ ኣሎ እስራኤል መርአያ ኮይና ከም ዝነበረትን ድሓር ግን ከም ዝኣበየትን ኢና ንሪእና እታ ህዚ ዘላ መንፈሳዊት እስራኤል ወይ ከዓ ቤተ ክርስቲያን ድማ ካብታ ቀዳመይቲ እስራኤል በመንፈሳዊ ነገር ዝሓሽኩ እየ ትብል ካብኣ ተማሂራስ ጽቡቕ ዲያ ትኸይድ ዘላ ኢላ ክንረኽታ ለናሲ ኣይኮነን ንሙዳቕ ድልው ዝኾነት ብቐሊሉ ትወድቕ ዓይነት ቤተ ክርስቲያን እያ ዘላ ሎሚ እና ሓደ ግዜ ኣብ ቤተ ክርስቲያን ፀገማት ከጋጥም ከሎ ስሳቶም ዘይምስምማዕ ክፍጠር ከሎ ናብ መንግስቲ ይኸዱ እዚ ፀገም ኣለና ምርድዳእ ኣይኸኣልናን እሞ እስኪ ፍትሐልና ኢሎም እስላም መንግስቲ ናብ ዓለማዊ መንግስቲ ኸይዶም ሲ ዝሽግርና ስፍትሐልና ናብ ምባል ኸይዳ ያ ቤተ ክርስቲያን እዚ ድማ ዓብዪ ውድቀት እዩ ንቤተ ክርስቲያን እዚ ታሪክ እዚ ትደግምላ ናይ እስራኤላውያን ታሪክ ሲ ትደግምላ ማለት እዩ ቤተ ክርስቲያን ናበያ ክትከይድ ብርሃን ክትከውን ዓለም ዝተፀዋዓቶ ሲ መፍትሒ ግን ፍድለይልና ኢላስ ናብ ዓለም ትኸይድ ብጣዕሚ ዓቢ ውድቀት እዩ ብጣዕሚ ዓቢ ውድቀት እዩ እና ቤተ ክርስቲያኑን ካብቲ ናይ እስራኤል ታሪክ ሳይተማሃረትን ማለት እዩ እና እግዚአብሔር ዝደልዩ ግን እንታይ እዩ ካብ እስራኤል ውድቀት ተማሂርና ናብቲ ቁኑዕ መንገዲ ናብኡ ክንምለስ እዩ ዝደሊ ግን ቤተ ክርስቲያን ህዚና ገብረ ዘላ ናይዚ ዓይነት ተመሳሳሊ ውድቀት እዩ እና ቤተ ክርስቲያን ካብዚ ውድቀት እዚ ክትወፅእን ናይ ፀገም ክፈትሐላ ዝኽእል እግዚአብሔር ጥራሕ ከም ዝኾነ بصلوتن بلمنا ناب እግዚአብሔር ክትቀርብ እግዚአብሔር ድማ ፍትሕ ከምጸላ ናብ እግዚአብሔር ክትቀርብ ይግባእ እምበር ናብ መንግስታት ናብ ንጉሳት ናብ ምድራዊ ነገስታት ከይዳ ፍትሕ ክትምጽእ እንድሕር ዳፈቲና ካብኡ ሳዕቤን ዝመጽ ብዙሕ ፀገማት ክመጽዮም ካብ ቤተ ክርስቲያን ዘድሊ መስትያት ኮይና ክትርእስ ሓሰበቶ ሓሳብ ብተቃራኒ ክትከውን ያ ማለት ኢና እቲ ናይ እስራኤል ጌጋ መይሳ ክትድግሙ ያ ማለት እዩ እግዚአብሔር መርአያ ክትከውን ንእስራኤል መስሪትዋ ነይሩ ግን መርአያ አይኮነትም ናይ ውድቀት መርአያ ኮይና ከም ሃገራ ኮይና ናይ ጦርነትን ናይ ሕፍሽፍሽን ናይ ስደትን መከራን ተቀባሊት ኮይና እስራኤል ከምኡ ድማ ዛቤተ ክርስቲያን እውን ተመሳሳሊ ጌጋ እንድሕር ትፈጽም ኮይና ናይ እስራኤል ተመሳሳሊ ውድቀት ይከጋጥማና እዚ ከይጋጥመና ቤተ ክርስቲያን እንታይ ክትገብር ኣለዋ መራሒዓስ እግዚአብሔር ምዃኑ ክትፈልጥ ይግባእ ማለት እዩ ካብዚ ንመሃር ካብዚ بتاعم زجرمي زابير باركم بتاعم دس بالحساب يخم يبونا من البات همود داتا مزي حجز حدد كو تمساسالي زخونينو مسرتها هاجر إسرائيل مسرتها بيت خريستيان تمساسالي زابير مجمرة هاجر إسرائيل بأبراهام جيروخ مسرت كله زنبرو علامان حجون بيت خريستيان أبانش أوكيا كريستيانات تبهلو إلو إيفنا ما فيش معرف 10 ديشان وعلو إنه بيت خريستياني أبزا كوحي كمسرت يخبل كله قدر 10 ساعات تمساسالي علامه نيكروسس علامه حدي مو إنفاسيس كتبوني إزدلي أوريدي جلسنا هنا تمساسالي
حجي بيت خريستيان قدم لك نجر كان خاتن كيف كايها كابتن نبي حلف إسرائيل كابتن نبي حلف أنا إسرائيل هيوت بخمي يا كتمهار زلوها على مو حدث قينو بيت خريستيان كرسوس مسرته على ما حدث قينو انتي كتكوني زلوها خاب إسرائيل كنتي كتمهاري زلوها يا حفشة وحسام مزختوني ليه عندنا تلقوا مسمك كنوانس داخل نقبر لنا እግዚአብሔር ዛሃበና መጠንቀቅታ በፍላይ ነዛ ቤተክርስቲያን አብዝ ጊዜ ዘላ ሬመናንት ቸርች እንብላ ወይ ድማ ቀረይታ ቤተክርስቲያን ወይ ድማ ትሩፋት ቤተክርስቲያን ተዋሃበና መጠንቀቅታ ከንታዩ ነቲ ተዋሃበና መጠንቀቅታ ከንሕሉ ንኽእል በኸመይ እዩ ዝብሉን ሓፈሻዊ ሓሳብን ተሃሊኩም አደልከባኩም መሆን እሺ እዚ ከምቲ ዝበልካዮ እግዚአብሔር ቤተክርስቲያን ዛሃባ ከምቲ ናይ ቀደም ናይ እስራኤል ተዋሃበቶ مرآية خد كوني مرآية طرح يكون توم أب سلمات زلوا نبرهان نخمسو برهانك تبره زيو تسوي حتى زلا بيت كريستيان إخبار دليت زيو كاباز سبيو نساكت كورز جبا أسرحون زيو بيت كريستيان مالتيونا أبرأي عصر تربعة زلوا ملأختي نايسرست ملأختي كتب صح تلأخو عزيون بيت كريستياننا رأي عصر تربعة قصر شدشته كنبه نتوم عم مدري زنبرون نخلهم أحزابن عاليتاتن قانقواتاتن نهزبتاتن كسب كلهم دما نايزل على مونجيل زلو خالم الأخ عم أخل سماي كزين بخلو رأيه زمل أخ مني بيت كريستيانا نحنا هنا سباتنا زمل أختي كنا بصح لنا نعالم كبر من تان مالتنا نعالم كتاب الصح زي مال أختي زي لمن توهي والو لبيت كريستيان سلازي بيت كريستيان تايا مرآية نايز عالم مالتنا كم مستيات من إخبار ملكعسي كم مستيات كويناس كتنصبارق نمدرينا نإخبار ملأختي نام مدري نام صحت تحاكي نزل نخلو حزبي نعاليتن نقانقا كم تزنببكو نعاليتن نقانقاتاتن بخلو قانقا ناتزاربت ملأختي إخبار كتاب الصح نإخبار حساب دريتن زي كاب بيت كريستيان زي صبيو إخبار سلازي كلنا زي نإخبار دريت حزنا نحن كنفصل كنزقبعنا يعني إخبار يبارك بطعمي حفنا تشو أبزي حساب زين بفلين عنا استوهبنا متنقرتها خنتاي بجحت نعلامة هاجر إسرائيل ونكت مسرت كذا نعلامة يتمسريتو حروديو نحن حجي وين كاين ودق عندنا استوهبنا متنقرتها له موت متنقرتها انتايو كابزو توسخا تقل على خبز حفشه وتمرت سنتاي تماهير كنت كتم حالف تدلي تخطات حزوان نجر بيت كريستيان كم تنرئ زلنا إسرائيل ولا إخبار إن إسرائيل كد عايش كله انتهي علامة حزويات عايشوا مالتيو برهان نكتكون وادو برهان عالم كتكون نتي إخبار حزبو زخانة حزبي عم حدارا إخبار زعت حزبسي مسجونو زبل نجر كتانس أوارقيو أو بزحات كا ناتسحبو نفتنا محدارا إخبار نفت منجست إخبار نكمزويو إخبار مكناتهم عالم زلو حزب كله إخبار فكري إخبار اللي سألوا ود سبيلن إخبار تجبريو إخبار سأليتو مسمنيو مستجبريو مالتي مستي كفوق سرحيو مستحاتاتيو مستي مالت نو تسعراري زخانو نجارات تجبر كله إخبار اللي سأليم إخبار نفطرات كله يفوتو يفكريو مالتي سلازي هذه إخبار برهان كتكون زغمت بيت كريستيان ويخا بكريستوس تمسرتت بيت كريستيان نافتي تاي إخبار بيت كريستيان كانت عايش كله تمجمر علامه كمالتي تمجمر علامه في التحسي أبا يونيو نجستات مدرس لك عمزي سلمون ناب إسرائيل أو نجسلو جزي نجستات مدرو كلهم نابي خدونيرو ناف سلمون خدونيرو مكرخات وكوي كعدنا ونكو نجست كايدا حمل الله تاريخ الله مزعب ودسنا مال فتح كحنكليتين يروم زي فتح نجر نيوم أو علم زلوا مكناتهم ما راح يوم أتي بقى نجارات أو أساسي بوزحوهم سلاسة خانة مالت فتحنا وزركونا أو نامزو كنا كوزيو نيرو حساب إخبارنا حزق انت عينا نرى لنا كم تلتبع على بيت كريستيان نابي خيدا أتي تجوارات تستوهبا إلى ما قدي فاسي فتحنا ويك كابي كترك بخيدا كاب عالم كترك كاب منجستات مدر كترك بخيدا كداني هو كعرقوا
ምስ እግዚአብሔር استعارقوا نعو نابلت نعذاب نا እግዚአብሔር ዕርቂ ክጽውዕ ነረትስ ታይ ክትኮን እርስ በርሳ ተሐንፍፍን ፍሽሽ ይላስ ካው ዳረ መተዓረቂ ካ ካው ዓለም ማለት እዚ ለሕሰብ በዘመናት ሲ መንግስታት ምድርስ ቤተ ክርስቲያናት ተዓሪቆም ጽቡቅ ነገር ተሪዩ አይፈልጥም ማለት ወይ አትዮም አይዳአታውነት አትዮም ታይገሩ ንናዓሎም ፖለቲካዊ ሲስተምን ንባዓሎም ጥፋዓትን ታይገሩ ይጥቀሙ ንመራሕቲ ተጠቂሞም ነቲ ህዝቡን ናብ ጉድኣት ይወስድዎም በር ዓለም ሲ ናይ ቤተ ክርስቲያን ነገር ፈቲሓ አይትፈልጥን ኣብ ዘመናት ማለት እዚ ግን እግዚአብሔር ሓደ ጻውዒት አቅርበልና ማለት ሓደ ጻውዒት ካቅርበና ካሎ ግን ቀድሚኡ እግዚአብሔር ንህዝቡ ዘሎ ሐሳብ እንታይ እግዚአብሔር ሲ ንዝፈጠሮ ፍጡር ታዩ ሐሳቡ ታዩ ትልሙ ታዩ እዚ እስራኤል እግዚአብሔር መሪጹ ንአሕዛብ ብርሃን ክትከውን ናና ከም ቤተ ክርስቲያን እዚ ናይ ዘለዓለም ወንጌል አበሰርት ናይ ዘለዓለም ወንጌል ኢልና ነና ወዶ ናይ ዘለዓለም ወንጌል ንዓሌታት ንቋርቋታትን ንህዝብታትን ወዶ ኢልና ወዶ ሕዚ ስለዚህ እዚ ናይ ዘለዓለም ወንጌል እዚ ንከኻይድ ተኮይኑ እግዚአብሔር ንህዝቡ ዘለዎ ሐሳብ እንታዩ ንርኢ ዘሁልቁ ምዕራፍ 14 17 ንርኢ ሕጂ ከዓ እልመነካ ኣለኹ ሓይሊ እግዚአብሔር ይዕበ ከምቲ ተዛረካዮ ከምዚ ኢልካ እግዚአብሔር ንኹራ ደንጓይ በዓል ብዙሕ ምሕረት እዩ ንሱ በደል ሓጢያን ይቕረ ይብል ሓጢያት አቦታት አውሉድ ሳልሳይ ክሳዕ ራብዓይ ወለዶ ይቀጽምበር ንበዳሊ ከይቀጽዐ አይሓድጎን ነዚ ህዝቢ እዚ ከምቲ ካብ ግብጽ ሒዝካ ክሳዕ ናብዚ ይቕረ ዝበልኩካ ሕጂ ከዓ እልመነካ ኣለኹ ኢሉ እንትና ከብል ከለና ንርኢ ሙሴ እዚ ዘረባ ዝዛረብ ዘሎ ማለት እዩ ግን እግዚአብሔር ታይነት እግዚአብሔር ከም ዝኾነ እግዚአብሔር ንኩራ ደንጓይ በዓል ብዙሕ ምሕረት በደል ሓጢያት ታይ ዝገብር ይቕረ ዝብል አምላኽ እዩ ንመን ንእስራኤል ንበይኑ አይኾነን ወዳ ንእስራኤል ንበይኑ ድዩዚ አይኾን ንመን ንዝፈጠሮ ዘበለ ፍጡር ብሙሉኡ ማለት እዩ ሐሳብ እግዚአብሔር ንህዝቡ እዚ እዩ ሕዚ ክርዳእና ዘለዎ ነገር ማለት እዩ ኣብ ኢሳያስ 42 ፈቅድ 6 ለሎ ካንብብ ፈቱ ኢሳያስ 42 ፈቅድ 6 ከዓ ናይ እግዚአብሔር ሐሳብ ንዛ ምድሪ ንዘለው ታይ ከም ዝኾነ ንርኢ አንቲ ዕውራት ክትከፍተን ታዩ ታይልኮ ቤተ ክርስቲያን እዚ ክንብል ከለና አንቲ ዕውራት ምንቲ ክትከፍት ንእሱራት ካብ ቤት ማእሰርት ነቶም ካብ ጸልማት ዝነብሩ ከዓ ካብ ማእሰርቶም ምንቲ ከውጾም አነ እግዚአብሔር ብጽድቂ ጸዋዕኹካ ብኢድካ ክሕዘካን ክህልወካን ክዳን ህዝቢ ብርሃን አሕዛብ ክገብረካ ይብል ማለት ስለዚህ ሕዚ ናይ መጨረሻ ታርጌት ወይ ከዓ ከም ቤተ ክርስቲያን ወይ ከዓ ከም አበሰርት ናይ ዘለዓለም ወንጌል ጻውዒት እንታይ እዩ ክንብል ከለና ብርሃን መብራህዩ ታይብል መስይሉኩም ዘብ ሓዳት ጸልመት ዓመት ብርሃን መብራህዩ ታይብል መስይሉኩም ኣብ ራእይ ዮሐንስ ምድርቲ ክትበርህ ያ ይብል ራእይ ዮሐንስ ምዕራፍ 18 ክንርኢ ከለና ሙሉ ብሙሉ ዛ ምድሪ እዚኣ ክትበርህ ያ ይብል 18 ሓደ ድሕርዚ ከዓ ዓቢ ስልጣን ዘለዎ ካሊእ መልአክ ካብ ሰማይ ክወርድ ከሎ ረእኹ ብክብሩውን ምድሪ በረት ይብል ምድሪሲ ከምዛምዚ ዘሎ ጸልማት ኮይና አይት ከምዘይ ተተርፍ ቃል እግዚአብሔር ይዛረብ ኣሎ በምንታይ ተበርህ በክብሩ እግዚአብሔር በምንታይ ተበርህ በሐቅ ተበርህ በምንታይ ተበርህ በቃል እግዚአብሔር ተበርህ መልእክተኛ ማን እዩ ቤተ ክርስቲያን ሲ ሐምዚ ኢላ ዝሕት ማለት ዝሒል ማለት ቤተ ክርስቲያን ክብል ከለና ንስኹም ቤተ መቅደስ አምላኽ ይሉለና ወደ ና እግዚአብሔር መሕደሪ ዝኾኑ ደቂ ሰባት በትክክል እግዚአብሔር መሕደሪኦም ዝገብሩ ሰባት ምድሪ ዘብሩሁላ ዘመን እዩ እዚ ዘመን እዚ ማለት እዩ ስለዚህ ምድር በክብሩ እግዚአብሔር ትብራህ እዩ ጻውዒትና ማለት እዩ እግዚአብሔር ያብርህ እዩ ዘሎ ስለዚህ በዚ ብርሃን እዚ ክንመላለስ ሓና ከምኡን ነቶም ከድሕኑ ዘደልዮም ንኩሎም እዩ እግዚአብሔር ካድሕን ልፈትሞ ንኩሉ ሰብ ካድሕን ኣብ ዝፈቱ ኣብ ቅድሚ እግዚአብሔር ከዓ በዚ ብርሃን እዚ ክናፈስስ ፈቃድ እግዚአብሔር ከም ዝኾነ ኢና ንርኢ ማለት እዩና እንዳውም ኣብ 18 አቱም ህዝበይ ይብልወድ አቱም ህዝበይ ተግበሩ ካብአ ውጹ ካብ ምንታይ ካብ ባቢሎን አሳሓትያ አካሄዳ አሰራራሃ ሁሉ ብረረቀቀ መንገድ ሰርሕ ያዛላ ግን ሕዝውን ብርሃን እግዚአብሔር ይፈርሃልኩም እዩ ዘሎሞ ህዝበይ ተግበሩ ካብኡ ተግበሩ ውጹ እና በለ እግዚአብሔር ጻውዒት ተቀብር ያቀርብ እዩ ዘሎ ማለት እዩ እግዚአብሔር ይባርክ ንሹ እግዚአብሔር ይባርክ ሓውና ተስፉ ብጣዕሚ ጽቡቕ ሓሳብ ይኹም አቅሪብኩምልና
كبرات تقاتلت مدبنا بزغربنا لكم مدب كم تبارككم تسفى نقبر نزل لكم حتى وريتو خمتي عب مأتوي زبلنايو بتاع مسكوت تلفزيون تسحف زلوا أدراشا خطلوا قلنا كم تقولوا كان فلت نفتو بار برنامج بصلاتكم جمرنا بصلاتكم دينا نسلي إجابة راملاخ سلزجزين ساعتين مسكناكا حجلون كاركا خفيتنا بنزنا على وانسخا مسانا سلزنا مركان سلزمر حكانا نمسكناكا كم كاركا خنبر متنقا تخا كله تقبلنا دما بدنك خنبر كتردعنا لمن استرفق زينا ساعتنا نباركو بقيتنا من حانس كرسوس آمين